وعليك الكراب نشي بنتي لا غرا يا فندي اپنی ہم لگا دے گا نا اپنی اپنی گونڈے دن تم خاوری تلگا دے گا دیسے بہوری کچھ مار نہیں پیار دارا کا ویل کنا اورے اورے سب دل رزاق سے ویل دیسی ویل کچھ مار بیا کاما اورے نہیں پیار یہ خاطر اپنی فکرت دا کسان نے دیا لگن چ درے نہ پختہ دی دا نا سال آشنا لے لنوری ہے لگا I talk to you, I'm a slave to your game.